چې کوم خلک قران هم وي او حدیث هم وي او بیان دا حرکتونه کوي دا الله سره پنجه ازمائی کوي. الله یې زه پیدا کوم ته زه بندوم کوم نه بند دا غدې باندې مستقل کار دی دا نوې تعلیم یافته چې دا هغه کار وګوره عائلی قوانین بنوم دا یو کتاب دی کله چې ایوب خان عائلی قوانین نفاذ کو نه کمیشن کې دیم مرګره و رکنو کافی کار کړی دی اکار کاش چرن پیدا شي تفسیر کې مزه پدې دالی کې لري دینا جاوید صاحب دی او دا فاروق صاحب دی مارته دا استاد استاد خلاف وای بای سوزونو کې د انسان د عمل دخل نه دی نشي ګولای کم سیس کې چې انسان خپل محنت او نه محنتی هغه د تقوا دا دل اللهیت ته تم کار الټه دی مونږه دنیا دا پار منډیو او جنت ته پار الله هو هی بو مې دي هغه د الله مشیت ته پرې دنیا دا پار په صدوري لګي تقدیر دا مسئلہ خو نا غلط کئی خلق ابن خلدون بے لوے مورخ دے مسلمان تاسو کہ داغا ٹول کتاب نشے کتے یا نشے غستے داغا مقدمہ دا تاریخ چکم دا اگر چاپ شے دا عربی کم چاپ شے دا اردو کم ترجمہ شتا اگر والے کم سے کم اگر گورے دا دے دے صحیح گرفت اگر کل دے اچھا سو کوئی نداد آگا دا کتاب نہ ہوئی هغه دا ټولې صدی شمېرلې دي چې د موسی علیه السلام نوای طرف لانکی پورې دا څومره دا بنی اسرائیل چې دی وایي چې مونږ دومره زرګونو کې شو په دې باندې هغه بې شمېره اعتراضات کړي دي چې کله دې افرادي قوت دومره چې دی د فراعنه او د پاسو فراعنه خو د دې د یو کس د شلو شلو زرو په مقابله کې ویله یو کس یو بچی ملاوې دي دا هغې نه خو دې په لاسو سایستی شو دا څنګه ممکن ده دا محض د کثرت عددی د تکبر د ثابتولو د پاره دی خپل عدد دغه وای دا دی شرارت ته خلق کمزوری کوي په دیوان مقدمه کې وګورې تاسو دا مقدمه ډیره ضروری ده په کې ډیر داسې جوابونه دي چې هغه زموږ د دور حاضر سره ډیر ضروری دي مثلا دا یو اعتراض کوي منکرین حدیث چې د حدیث جمع کون کی دا ټول عجم دي دا ټول عجمی فتنه را دا حدیث تا قرآن خلاف کی دا سوال اغم پورتا کرده نبی آغاوی دلتا خوب دا ہوئے خرائح دا قرآن دے حفاظ و بانے مم خبرو گو دا عجمیو کا عربو قرائح سوا عجمو کا عربو دا دین ٹول نقل کون کے مونگتا عربو کا عجمو بلال عجمی دے کا عربی دے سلمان فارسی عجمی دے کا عربی دے دا نقطہ آگا حل کر دا اور بیا جواب تفصیلی آگا دا لی کر دے دا شہنہ دا سے جتا سو آئے دا سے دا چا عرب سنگا پختانا علم نہ کہی گا نا آگے بھی جیداد مشتر ہے بس خانی کو مخ نو عرب بدا چل کو چا چا با سلگ اختیار و اقتدار نا بخپل و بچو بانے سبق نہ دے پدے وجہ مکہ مکرمہ کے لکھ پڑھنا ہو چردہ کی اور پختانوں نے زیاد متکبرو دا دیر پارا باقی غلامان اغسطلخ اور لکھا پڑا غلام بے غست دا خو اللہ اس شان دے چا کم غلامان اگی غستی و آ غلامان مسلمانان شو اگی غلامان لکل لستل ورتلل ناغ دین اگی محفوظ کو او منگ تیرہ رسو دا حدیث سے کم محافظین دی دا قرآن مگا محافظین دی نوکہ حدیث تا پدے وجہ رد کے چیدی جمع کون کی دا عجم دی دا قرآن دل ترہ رسون کی معجم دی کس رو سکے تو د دې وجه نه هغه ته فلسفه تاریخ کا امام وای د تاریخ د فلسفه هغه امام دی ډېر عجیب و غریب خبرې دي چې څه زمانه داسې و چې حکیمان به کم و که نه نه وخت کاره کېدل آ چې پته ولګېد د هغې وجه څه وه قادسالي راغلی وخت انسانانو به یو بل خوړ یو بل نه بهیېدل څوک به نه تلل البته حکیم ته خلک وي جراحه مریض دی که نه تاکیم چی ولن نا غریب بیڑے در رو خوڑ دیر سزن آقا دا سی لگی جا وستا عقل اخو دیخ ایک دیر عقل لے دیر علم دے پگی تو من خلق کتاب نگوری مسئلہ دا غر
دا گوتے اگر سل جاؤ کلے دا چی دیپا دودرے و سو کالو کے دمرا مقدار تا نرسی گی جدا لکون تا رسی گی دا محض دا اخپل عددی تفوق دا ثابتولو دا پارا دیر جائے کہ او یا ذرا او یا ذرا او یا ذرا دمرا نہیں آیا دی قتل شو قرآن فتاب علیکم ولیخ تو دینا استدلال دا کے دیشی چتاب علیکم دا مطلب چدا حکم پتا سبان احسان کو ٹھیک دا سلور شپگ لسشل کسان با قتل شوی لیکن اللہ خپل حکم بیا واپس واغس دی چکلا ما دا گیخ کارا کرن اللہ آسان تیارا اس طرح انہو ہوا التواب الرحیم یقیناً یواز آگا التواب الرحیم تواب اور رحیم مضمون دے کے ورد آیت کشتا گنشتا وقت یقین آگا دیر توبہ قبل ان کے رحیم دے وَإِذْ قُلْتُمْ يَا مُوسَىٰ لَن نُؤْمِنَ لَكَ حَتَّىٰ نَرَى اللَّهَ جَهْرَةً دا پدی بل اعتراض دے ودا ہوں گا یؤمنون بالغیب کے ویلو چھتا امت مسلمہ دے یہودیانو ما بہل امتیاز فرق سدے مومنان در رسول پہ اعتماد بانے ہر سے تسلیم ہیں لیکن یہودیان وی جو ترکوں مونگ پہ پل استرگو نیلی دلی ترقی مونگ نمانو دا فرق دے کلا چتا سووے لے موسیٰ دا گورا رنبی زل را گئی یا موسیٰ یا آدم تا سووے لے لیکن اخو قلنا ہوگا نا قلنا یا آدم اسکن انتا وزوجو کل جنہ منگا ہوئے لے آدم اسے گا تو پیغمبر تا اللہ پا ناما نو مخلیخ لیکن زمونگ رسول تے پا ناما نو ملام نرے ہستے یا یوہن نبیو یا یوہر رسولو دا ہوئی گا کہنا قرآن کے یا محمد ہوشتا رہے قرآن کی نیشتا رہے قرآن کے یا یوہن نبیو یا رسولو البتہ نور انبیاء کرام علیہ السلام تا پنامنم شترے اللہ ملے یا آدم قلنا یا نوح پشمیر انبیاء تا اللہ پنامنم اغسترے نو قرآن کی خو پیغمبر تا یا پنامنم اللہ خلیخ لگا آدم تا ویلی دل تا کہ یہودیانو خپل پیغمبر تا یا موسیٰ ویلی دو خلق شو اور درہم حادیث ندا ثابت تھا چا منافقین برال نئی با یا محمدو ویخ اعراب وم یا محمدو ویخ دا درہ قسم خلق نن کے اصلے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا یا محمد وی ندنے او تپوس کو جتا اللہ دے بوی چنیم باقی دو صفات منگ سر پاتشو یا وطا یہودی اور یا وطا منافق ہیں کہ تاثر درہم آپ شنی مونگتا گو خیق شرک مرک پری دا دا گستاخی دا دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قرآن دوزای پابندی لگولی دا چی زمان رسول تبا آغشان نم نو آئے کم چی آپس کیو بلتا خلیق لا تجعلو دعا رسول کہ دعای بازکم لباز سنگ چیو بلتا پنامن مخلی زمان پیغمبر تبا نو آئے مدالی کلمہ کہے جی یا اللہ یا محمد ضرورت نشتا ہے اللہ زکا وائیو چی قال ربکم ادعونی استجب لکم استاسو رب ویلی یا اللہ وائیخ قل ادعو اللہ ادعو الرحمن یا اللہ وائی یا رحمان ویلش لیکن پر رسول اللہ صلی اللہ علیہ وسلم بارے کے پابندی دا اشیر کھو پکے دوے ہم آپ شند بیارست خلق داوی علماء دیوبند ٹول ہوئی چی کدا دی منی پا خاطر ہوئی لیکن سڑے پلار ایمڑی اگوئی جیرا کہ پلار تنن جوندے ہوئے گنا نو تا ودا حال لی درے دادا سی لیکن دا حاضر ناظر عقیدہ نے یہ افسوس چی نوئی کدا سے دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پا بارے کی نو اوی خیر دے یعنی یا رسول اللہ راشد دے قوم بانے سے شوی دے او دا عقیدہ نہیں چیرہ گنے اگا اوری یاوی نہیں دا یا حسرتی چستا مخیتا جدا کفار و زمان مخیتا عجیبا عجیبا خلق تھے دیسرا منگ اتفاق میں کو خبار کے علماء دیوبن درے دے جواز قائل لی اس داگے جواز نو اس خلق نور جواز نو بس کتاب کی لکھی چی بل
قول القائل یا رسول اللہ و یا محمد بطریق الاستغاثه والاستعانه جائز. دلی کے لیے کتاب تحقیقی جائزہ کے بیاہ بولے جواب نہ تو ملو عجیب و غریب خلق دیکھ علماء دیوبند یو سویل ہے خود طریقہ استغاثہ استعانہ نہ ویل ہے بطور تشویق یو سڑے وچ یا رسول اللہ راہ زمون دے حال تو گورا سا حال دے زمون گا کشر مشر کے تمیز نشترے حلال حرام تمیز نشترے پتہ لگے گی جستا واسے تو بچا سرو یہ تشویقہ نو ہے ان آگے نہ دے خلق دا مطلب واغست دے واضح لگی دی چھے کلا بل قول القائل دے ہوئے سڑی دا وینا کہ ان کی چھے یا رسول اللہ و یا محمد بطریق الاستغاثت والاستعانت جائزن. حیران یوں کہ دا شرک نہیں بیا دنیا کی شرک نہیں سر بیا سوشی شرک دے اور کلا چھے ہوئے التاسو اے موسیٰ لن نؤمن لکا دی ایمان سے لکے لام راگے کن باور منگا چرے باور نکو پتا باندے منگا چرے یقین نکو پتا حتا تر دے پورے نر اللہ جہرتن چووینو منگا اللہ لخکارا ترکی میں چھ منگا اللہ لخکارا نہیں لیدلے نو منگا نشو تسلیمو لے چاو تا اللہ لید یہ تا گستاخ قوم وی داڑیر گستاخ قوم دے فاخذت کو مسائقت ہو تو تاسو چکی انہیں بولے تندر وان تم تنظرون و حال لارے چھ تاسو قتل سزا ادرک لد اللہ لیکن بیا انعام کا پتا سو دلتا خلق بحث کی دا کم مرگ دے آیا اگر مرگ دے چھ موقت تے اوکن اللہ میس کیا سے مڑکل سکتے پھر آست ادارا سکتے سکتے قول دا موت دلو دے سکتے سکتے قول دا موت دلو دے دی صورت کی تاسو واقعات جمع کے چرتا کی چپائے کے باس بعد الموت پہ دنیا کی لڑم بے دل دے دوستو بعد اقوام سے ذکر راضی کنا ایک مسئلہ مڑو کنا سکتا پھر آگلے ہو چھ قتل شینا مڑی کنا قتل تو نفسن فدارا تم فیا اگر بیا پاس دلو خپل قاتل کھولو دا سے پدے کہ دا تالوت تذکرے کے ومی سخلق ملشے ہوگا سخلق ہو جاگی جہاد نکو فا ماتہ اللہ اللہ ملکل عزیر بارکم رضی ماتہ اللہ میں اتا آمن سم مباسا اللہ اصل کالا ملو ساتو اب یا رست دو مرغو بارک و راضی چھو خود ارباتم من الطائر فسر ہن الیک سم جانا را کل جبل من النجوزن پینزا واقعات تھی بڑی صورت یہ ٹولے کے بتاویل گئے اللہ سر خلق پناپ کئی نہ کہا اللہ نے چارہ یوم اگلی کلی چارہ دوا دیکھ اس تاسوے مرہ اللہ آدم دا خور نہ پیدا کر دے ماوتا دا پلار مور دا ملاب نہ پیدا کری عیسائی بے پلار پیدا کرے تسوے لیشی دیکھو زشتہ ہے نا جان لے خام خیو کار کر دی تاویلو کا تاویلو کا تاویل سے ضرورت دیو گن مثال نہیں داو سے کہ میں اگے تاسو پیدا کرے راستہ نہ پیدا کی دینے بچی سنگے پیدا کی پلار ملاپ نہ بغیر اگے سنگا باردارش حال لائے جدا ہو مخ کے نچے کم اسلوب را روان دے جدا رہ دا اللہ قدرتنو کی خلق اعتراض نہ گئی دا جدا علم الکلام پرانست رہ چاہو یو آغا مر گئی یو دا سے مر گئی یو دا مرگ دا سے رہ دا اس ضرورت نشتہ رہ خبر اللہ پا ہر چیز بانے قادر دے زمان ایمان دائے چین اللہ علا کل شین قدیر کئی دی خلق اعتراض خلق خدا اللہ پا ذات میں اعتراض کی دا اللہ وجود نہ تسلیم ہوئی دا زمان سے مداری نا چی خاما خاما نو دکو زمان دا ایمان دے چی دا موت ہے بس دیکھا قرآن فرمائی ثم بعثناکم من بعد موتکم موت کے سگرا نہ ہونا بیا جو اندی کلیم منگا تاسو باس بعد الموت کی تاسو سنگو ہے آمنت باللہ و ملائکتی و کتبی و رسول والیوم الاخر والقدر خیری و شری میں اللہ تعالی والبعث بعد الموت زیاد نزیاد بتاتا خلق داوی جی کلگ اللہ خوب تم موت ہوئی
ٹھیک ہے وہی وا انکار نہ کہ وہ دلتے کہ انکار گنجائش نشتا رہے لیکن چھ موت منگا حقیقتا متعذر نہ رہے اللہ پر ایک قادر چھ ملی کیوں بیا جون دے نہ اللہ چارا دو جون دور کئی چارا درے اور کئی چارا سال اور کئی پدے کیا چار سخائی معجزہ ویلم دیتے شی چا خلاف العادت خلاف القیاسی دا عام عادت خلاف اگر تعویل کہیں تعویل خلق خدا کے کل رہے چھ موت نے مراد بے ہوشی اغسترا باسمان بیدارا واللہ خدا ما دلتا کہ دا شوق نگی گی چھ خام خام مونگا یہ کہ تعویل ہوگی ضرورت نشتا رہا بیا جوندی کلے مونگا تاسو ستاسو دا مگنا رستو لعلکم تشکرون دیرا پارا چھ تاسو شکر ادا کہیں وظللنا علیکم الغمام وانزلنا علیکم المن والسلوى دا بل نعمت ذکر کی زوی لام لام نما پیش کرو تاسو ته خلق دلال چوی دلال کا ایزا زللنا فی الارض ازللتم عبادی هاولا ازللتم بس مانے جزوی سره ہوئے آیا تا سورے کڑے دا لہن دا جلی دے کہ خفی لہن ہے جلی دے اپنے دعا دعا ہے کہ دعا دوے لے کسو چرم نے دعا دے زواد مو ہے غلط ویلش وَظَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامُ غمام جمع دے واحد رضی غین یہ او مم نرے سپین وریز او سورے کڑے او منگا پتا سبانے دنرے سپین وریزیم ار وریز اگے تا غمام نہ ہوئی ورے تو صحاب ہوئی الغمام نرے سپینا وریز کے ہوا لگی اے کہ حبس نہیں اور چکما وریز کے درنئی نپے کہ حبس ہی سڑے بگے تنگی گی پشکال کے اڈیر تنگی گی رائے مشاہدہ رہو گو رہتا سو بس سورے کڑو منگا پتا سو مائن دن نرے سپینی وریز دیچی کلے لالل نہ بالکل شال میدان دے نہ دا خوراک سشتا نہ دا سکاک سشتا نہ دا سوری سشتا رہے نہ اوبشتا اللہ انتظام کئی نو انتظام میداو کو چی دیوانے وریز راوستا بس دائمی وریز اولاد دخ سورے کو منگا پتا سو باندے دن نرے اسپینی وریز اگر میدان تبی تیہ ہوئے گا تاریخ ورد میدانی تیہ قرآن کے خود تیہ نشتا خود یہ تیہ ہوں نشتا وگیخ یتیہون یتیہون من یتحیرون تیہ تا تیہ پدیوی چیگی دی حیران ہو لیکن سڑے رو تختی دیو دشمن نا یو دا ہے دے کہ اشپشی چی نا دا پردی سشتا دے نا دا خوراک سشتا دے نا دا سکاک سشتا دے نا رنا سشتا دے دیو حیران ہی حیران ہی نو اللہ اللہ حیران تیا ختم ہی سوریو کا مونگ پتا سبائیں دنرے اسپینی وریدے وانزلنا علیکم المن والسلوى نزول ار وقت برن نیخ کل نزول دا خلق پا مانیخ پیدا کول دلتا ہے مانا منکو را لے گل دانا چرا پاس تے رو لے گل قرآن انزل نا ویلے انا خلقو خیال لے جدا و ٹرے کے رات لل پا خوا ہوا پکے پکائے ہو ولے قرآن انزل نا ویلے قرآن انزل نا الحدید ہم ویلے مسو جدا تبر گئے ہو دا چاڑا ہو دا چاکو دے دا پاس نا پاس پرے کتا دا را گز گلی یہ ترہا لے گل ہوئی لیکن یہ سڑے یہ دے ہو گے ناس تی ناس ہے پیسے شیو منتا گئے واس بل مرگر دے کم زے ہو دے سو ہی دی کے دے مڑا سکار دے خوال نارو لے گا اللہ کا محاورہ دے پختو کمشتا اور رو لے گل منگ پتا سو مانے مانو سلوا دے سو ہی مفہوم نا دا کی نورو جو بکے دا خوراکو نے دی من او سلوا لیکن دے لفظ کے تو گورا من یمن نو احسان کول سلوا سلا اسلو سلون تسلیتن تسلی یہ سڑے چوگی ناغت سرڑے رفکری چی موڑ شروع رو تسلی کی خالی خیٹا گورلوی مصیبت تے اب یہاں چی دا سی جوع البقر ہی گا نا جوع البقر خوڑے خطر را کی دا جوع البقر اکثر صوفیہ ہوتا لگی آج ایک یہ سزو نہ ہوئی جی بس خالص کو ہو رہی انا ولا غیری انا اور کلے ہوئی چی ربی فی قلبی اور کلے ہوئی چی ربی فی جبتی ادا قسم خبری چی جی دا غریبان آگا وقت ہوئی
پختانے وہی چھ مڑا خیٹا فارسی ہوئی گا نا منگو کی دا سے نا دا اوگی خیٹا فارسی ہوئی سر انسان چوگی شی دا قوت متخیلہ غالب شی پاگا وان اوائے قوت متخیلہ کے چھ کم شی اگا ہوئی ناگا بیا حقیقت گونی تا دے وائے ناگا ریبان گمرا شی روجہ خود ہے افضل عبادت لیکن داغے دا پار اسلام طریقہ دا خود لدا چ انسان ب پیشمنیم کئی دام سنتی و ماخام بروجہ ہم ماتے دیرا پارا چ وصال رانشی یو روجہ بل روجے سر پیوست رانشی نہ نبی عن الوصال رسول اللہ فرمائل مسلسل روجہ بنی نسی مسلسل دا مطلب چ ماخام روجہ نہ ماتے تشپے دیم روجہ ایخ او سار بیا بل روجہ ونیس بیا دے روجہی تشپے نہ بیا روجہ ونیس صحابی تپوس کی چیا رسول اللہ تاسو خو وصال کویخ ناغه ویل او یطعمنی ربی و یسقینی زما رب مال خراس کا کرا گئے نو مطلب ڈوڑے اور کئی ول ک ڈوڑے اور کی یا خروجه پاز نش داو سی ودا سی رزق دے روحانی چے ای وانے مونگ نہ پویگو صرف نبی پائے پویگی یا ملائک پدی پویگی لیکن ملائک و خوراک ہم نہ کرے انبیاء و خوراک ہم نہ کرے جو تیمونی ربی و یسقینی تو دے دے دا پارا کلو چیزا منگا قوت متخیلہ غالب نش صوفیاء کرام چکم نی ناغی سہرات چوزی کنا روز نا کلو نا کلو ناغی ہوگی اس شین اخری اور داغے دا وجہ ناغی تا آغا مصیبتنا پیخشی جگہ منگ تپریخی دیو سا کتابونو گیلی گیلی نہ مسئلہ ٹو ردا کرا آئے وقت دی ہوش و حواس پذے نہیں پدے وجہ ادا سے قسم سے زنا چاہ قرآن سنت نسو سر متصادمی اگیتا ددی پجبا کی شطحیات ہوئے تم استاد مسلم بورتا شتے ہوئے شتے اوشتا تا شطحیاتی را خخ لگی خواہ شریع حدود پامال کی نبز غریبانہ دی مصیبت کے گرفتار چھے تدا مو ہے جدا سنگ کی دا چرسیان مدکیاں چے چرسو مدک کی ناغی تا نقصان محسوسی گی نا محسوسی گی محسوسی گی ہوئی تا پاگے نشا کی یو لذت امراضی خواہ دیکھم دا گا مسئلہ ہوشی چے دی تا پاگے خپل لوگا کی یو لذت محسوسی گی بس بخشی بدا گی و دے وجدہ دا صوفیاء و اقوال چکم دی دا حل و حرمت کے دلیل نہ دے مجدے الفسائیں لکی چے اقوال اولیاء در حل و حرمت سند نیست دا سند نہ دے دا واجب الاتباع نہیں دا غریبانان معذور ہی اکثر و بیشتر دا سی دا من من یمن و احسان سلوا کے او قسم تسلی علاوہ تیار نہ رات لل بلکہ اللہ برا لے گل را لے گل دا مطلب چدی بزان لے نویشو سلوا خوا کری چاغ سے زناور دی اور من ہا کر چداوا عمومی طور دونوں پپان را غور زدل جسری خلان نے کہا چرتنا سے ما تجربہ ڈے رکھ لے وفا بھی جینا من کر ما بلی کل کلیمیس کے دا سری خجرے کے دا سری خلان نے بول ما تو پتہ نہ دیر شے لکل میں کلو یوم آش پاس سے میرا آغا سرائے بلند جدا کے دل لہذا خفاؤں بیا بیاد پوئے اکلے شم چہ دا اصل کے دے دینا مینچے غندرا ورزی کی سپین سپین ناغے دا دوالا پانے یو بل سرا یو دے گلی نما دیر شے سزونا پائے گزا شو نو من گورا ورزی کی پا پانو باندے پانو باندے اللہ دا ونو نا بغیر دی لمن ورکخ دا خوک سیز دخ دا خوز خلقوں کی بیمارے پیدا شوی شوگر سوا شو ورنہ دا وینی دا حفاظت دا پارا دا خوگونا بنیادی ضروری شے بل نشتا خو انسانان دا خوراک دے رو کھا اعتدال پرے خود نا بیمارے کے اختشو اور سلوہ دے خلق ملزان ہوئی دے مخکنی دے سوئی تورنجبین خ آسو پیجنا تورنجبین انہیں پیجنا سے علماء ہوئی دا سپینی سپینے میں انچی اس ریخ لانے جر تک آغاز کے دے یو گھنٹا اور دکینے اب اڈکشی ہوئی او بگنے بخ پلستر معجزہ دل تک ادارا چ اللہ پدا سے میدان کے چ ال تک یو خوشال دا غنم منم نشتے لیکن بیام دیل مڑا زان راضی سلوا
ونه نشتره بیام پاگ از مکمانه اللہ دیل من را وری تال اللہ احسان ده انتظام ده سوری مکو او من سلویم رو لگل وچه کلا دا رایشی نبیا اصول لائی چه اللہ احسان کرے نو الحمدللہ وائی چستاق نعمت دیر شی حافظ صاحب دے اللہ وبخی اگر تمک دعا گا نگو کرنے دیگلو جرا شو خورو حافظ صاحب اللہ رو بخی تیر خسلے ہو اب ایو نظم وی جے بیلماز ابیا پکٹ کے غلے دے گا نا ہمون سنت کو اللہ والا نظم وی خسلے ہو تراغلے ہمارت حافظ صاحب نے یہاں مستا دے ہو جب ہمون دسار سنت نشو بولے انہا قرآن ویلی شو ماتے ہو لے میں جب ہمون گے تلاوت ٹیم شنو آل تستا سپیکر دو میں تیز دے جے بس آگا ہو گڑ وٹ شی واقعی گڑ وٹ دو نوی جل دیبیا بینا میں مار دے ہوا ہے خدا لیک سلو کا تا ہمون نے منی کہو نظم سر زمون گے اتفاق دے ہمون بلما دنو یو آگا بلکل اپریخے ہو اب ایو نظم وی زیادی گی نعمتو نبا الحمدللہ دا دیر بہترین جملے وی لدہ دا حدیث ترجمانی دا انسان چا الحمدللہ وی اللہ نعمت نور دے دی اگر دیکھے شکر را گئے مونگا الحمدللہ نوائی ڈوڑے چیو ہری خلق نو فوراں چا الحمدللہ نوائی چا الحمدللہ اللہ دیتا منی حاد الطعام اور رزقنی من غیر حول منی ولا حول ولا قوة الا باللہ للی لزیم دانا بھئی وہ خلقی چنڈے ہو جائے اندور سوک سگی میوے بہخری فروٹس الحمدللہ نشتر زکا دانے متنا یا خو وینہ دا سراو کئی نبیا دا غریب دے پروچ نباری تا شروع کہ الحمدللہ چرازی کے نرازی اللہ دا آغا رسول دروغ نوئی دا کمزور انسانان شیوہ دا چاگی دروغ ہوئی نعمتونا دا پا الحمدللہ سے واقعی گی دا چل اللہ خود لدے کلو من تو یہ بات ما رزقناکم خرید آگے پاک و مزیدار اسے زننا تو یہ بات پاک و مزیدار یو خوراک چخرے ناول دا گورا چا دا حلال لے ہو کا حرام دے حلال حرام دا مطلب چا تا خنزیر یا سپے ہوئے نا دے خوڑ لے تا یقین خاص کا تو یہ کہ یہ دا شرط ہے چا سے نا دا اللہ و دا رسول حرام کلے شے ویشے ہو خورے دو دویم دا دو تا چرگ خورے خود اغلا دے خوڑ لے تو بیام تو یہ بنا دے پاتے یا چرگ خورے لے کہ اندسود پا پیسو دے اغسط دے در رشوت حرام پا پیسو دے اغسط دے تو دیکھو چرگ لیکن حرام دے خوڑل کلا با چرگی خو فرج ندے بار یہ خو پا گرمے گا اس خانشی وی دوا دے خواہ مخواہ اخری پوش یہ وہ حق اس وزی نا پیدے نا قیق بیا پہ خیٹو پڑ سے ایک ویدا سے چل لے تا جاوی چس خانشی خورا تو یہ بات کہ داٹو اللہ خل لی یہ ناسیز با اللہ ہم حلال کلی دا غیت دا حصول طریقہ ہم حلال لی ادوین دا بس خانی بازار کے مونگ بعد خلق ہوئی نو غریبانان تا سم دا خوی خپل کے ازان اللہ بعد غریبانانی پیسے نہیں وصرہ دا بعد میوو والا دا سی چاگیا کٹکڑی گنا اس خیت وردوی لیا لگ پاک نیمے یخی اخر سی پا دے غریبانان او کلو پرا دے ایوان دولیم اولی رولی او دا شم کی گی چاگا مختلف قسم مچان پناسی غریبانان خپلو بچول آگر رولی دا وقت کی اصلاح چاہا سرا لس روپے ہم سیوائی گنا اور دیکھ ایمان موجود ہی زمان یقین دار ہے چاہے بخام آقا صلی اللہ علیہ امداد کے منگ دا آگا نخ کری خو چاہے چاہا پزور دان لخپا ماتا کلی یہ الاس ترخ کے پڑکلی منگو آئی دا غریب دے سوال گئی دا واقعی غریب آنان دی تا دی لگے امداد ہو کے لس سل روپے ورکے والے جنان لخشے واقعی اور تا ایک آقا دام آخ لخ تا غر دو تا بیماری گوڑی کورتا ماشمان وانی بیماری خورے اگر یہ چی اخری تا سر دا اگر دو سیو دا پارا پیسی نیشتا بیماری دیو اللہ اوڑا نوز بول علاج پسکے کاش چی دا جذبہ زمونگ بیدارش بڑا سڑے بھئی زان سلا بید ودرے سیزونہ یخی سوال بنا کئی دا خلقو نا تو خلق دا آگا توکرے خواہ کیسے زیرہ زیرہ کہ او کسے تیوال ہے آتے واخ لدہ اللہ بندہ بڑا سڑے دے معمر دے سوال نگئی تا غیرتی سڑے دے
او دا واقعی دا سڑے چی ہے خو بال بچ نا اہل دے خپل پلار فکر او سر نشتا ایا او دا سے چی لری نخ او دا پتہ نہیں لگی زمونگا دا غیرت ایمانی غیرت بکل دا بخی گی دا بی خول پگار دی احساس بیدار اول پگاری چی دا مغری بنان انسانان دی دا سخوری دی دا چاہ چی وس کی گی نو لگ دیو کی خو امداد دیو کی اور سر قرآن تو یہ بات حکم کر دے کلو من تو یہ بات امار رزق ناکم خورے داغے مزے دارو سزون ناکم چی درکلی دی منگتا سوتا لیکن دی سروانے ہو کپائے کہ قرآن اگر نہیں ذکر کرے بس چنے دے ذکر کرے منگے ہم نے ذکر کو یو خبر آ چی دی تسار شے ماخام تکے خود ماخام اگر سار تکے خود چنجے شو سخان شو فلان فلان اسرائیلی روایتوں نے وما ظلمونا دی سو زیادے ہو نہ کپ منگ بانے والا کن کان انفسہم یظلمون لیکن وہ دی پخپل زان زیادے کہ ان کی ناشکری اکڑا نہ اللہ دینا نعمت و اخلی داغستو لپارا ودی خپلا بیا وہی واڑی وہاں دی بہ وہی چونگا پیو خوراک گزارا نشکو لے دا دی کہ نہ اہلی وا کہ نہ اہلی نے وے دی بدا سی قسم سوال نہ بولے گرام کے بے وہی وقول قولی وا داستو